نعت ڳاوݨ الاوݨ توں صدقے، خدا سئیں محمد بݨاوݨ توں صدقے۔ حمد و ثنا توں بعد اللہ سوہݨے دے حضور دعا ہوں کرینداں، اللہ کریم ساݙے بزرگوار، ساݙے بھائی، ساݙے برادر محترم محمد اسماعیل خان صاحب نے نبی سئیں دا میلاد منائے، دعا کریسوں اللہ جیڑھا میلاد والے تے رنگ لیندے ہنیں کوں وی لاوے۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ سوہݨا تے سادہ جیہا ترجمہ ہے۔ ایمان والا، تیݙے تے احسان خدا دا جو اپݨا یار تیکوں ݙتے۔ سادہ جیہا ترجمہ۔ اے ایمان والے، اللہ دا تیݙے تے احسان ہے جو اپݨا محمد تیکوں ݙتے۔ اے ایمان والے، تیݙے تے خدا دا دان ہے، رب دا احسان ہے جو محمد عربی تیکوں بخشن۔ ایمان نال ݙسائے، محبوب بھلا ݙیویندے؟ ہݨ تساں ادھی تقریر کریسن، محبوب ݙیویندے؟ اچھا، ناراض نہ تھیوو، آکھسو کیوں آہدے؟ میں ہیں واسطے تساں میݙے نال رل ٻہو، اپݨی ݙاڑھی کٹھی ونڄے جو اے یکے نعت خواں ہن۔ محبوب بھلا کہیں کوں ݙیویندے؟ آکھو کائے نہ۔ اللہ فرمیندے میں تاں تہاکوں ݙتے۔ اور احسان کیتے، اپݨا محبوب تہاکوں ݙتے۔ میں تہاکوں پچھداں، آپاں کٹھے تھیندے تھیندے 1000 بندے کٹھے تھی پئوں تے ہک سخی پیا آوے، لکھ روپے دا چیک کڈھ تے ہک کوں چا ݙیوے، اے بابا میں تیکوں ݙتم۔ او کیا کریسے؟ او میݙے سر اچ مٹی پاؤ۔ دھاڑ وہ لٹیج ڳیوں، وہ میں مریج ڳیوں، میکوں لکھ روپے دا چیک ملے۔ ایویں کریسے؟ پتہ نہیں اپݨے چیک اچ تھیندے یا کائنا۔ ہاں نہ کرو یار، الاؤ چا، اللہ واسطے الاؤ چا، الاؤ چا۔ خوش تھیسے؟ سئیں دھمال پیسی، چوک اچ لڈی ونڄ مریسی، لوکو مبارک ݙیوو، ہم تاں نما غریب ہم، لکھ روپے ملے۔ میکوں لکھ ملے۔ پتہ اے لڳا، جیویں کہیں کوں خوشیاں ملدن، او سئیں گھن کریں تے خوشیاں کریندن۔ سئیں لکھ ملے تاں او خوشیاں کرے جیکوں محمد عربی ملے۔ سرکار تاں سرکار، شاکر شجاع آبادی خوب آکھن، میں ہیرا آکھاں یا لعل آکھاں، اے تیݙی جھکی دا مل وکھے۔ سوہݨیا، آپ تاں وراء الورا۔ میں ہیرا آکھاں یا لعل آکھاں، اے تیݙی جھکی دا مل کائنی۔ مثال تیݙی میں ݙیواں کیویں، جو بے مثل و مثال توں۔ لکھ ملے، او دھمالاں کرے جیکوں اللہ دا محبوب ملے۔ اللہ فرمائے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ ایمان والا، اللہ دا تیݙے تے احسان ہے جو مصطفیٰ تیکوں بخشے۔ سئیں لکھ کوئی پاوے، او دھمالاں ودا کرے جیکوں آمنہ دا لال ملے، او کیوں خوشی نہ کرے؟ او کیوں نہ جناب والا میلاد مناوے، کیوں نہ لنگر پکاوے، کیوں نہ گھر سجاوے، کیوں نہ دیوانے کوں سݙاوے، اور کیوں نہ آکھے نبی سئیں تیݙے منہ۔